سلام سلام فتاة سمرة لو من هم تلو تحدش دينا تحسهم قارين يقول نتشان حدش تون سبسكرايب قاري ترصع فيديو الدنيا جمرو عشل بشاشة بزعبا بزحز بيرترا أنا يسيلو استزاربو نسمعيو በነገራችን ላይ በየአመቱ ኢትዮጵያ 3 ሚሊዮን ሰው ገደማ ትጨምራለች በየአመቱ አንዳንድ ኤርትራ ትጨምራለች ኢትዮጵያ አብ አመት 3 ሚሊዮን ትውስኽ ይብላሉ በዘራር ባዚ ብዙሓት ስለዝኾና ክንውሕጠኩም ኢና ይትመለኽቲ በሉ ናብታና ኤዞብ ዛንታን መለስ ኩሎም እንስሳታት ምስለቆም ተኣኪቦም ፀሓይ ንጎወፅለዉ ነበሩ በዕላል ዕላልካ ብዛዕባ ደቆም ተህዲድን ጉራን ይጅምሩ ወኻርያ ተረኣ ምስ በፅሐ أنا دكاي بزحات يم أبا حدا أوان كاب حموشته كساب شدش تولد عدلني يا ختبل بمكحة الزارب بون ما نبتاب تحت قربات ليلا صغيلا تعذب صنحت وعرو وي أنستيت مبسات متى بلا وعرو ده أنت يا أخي صغيلكي كندي دي ختولي كتبل تحتا وعرو رجي إلى حدا يزولد كتبل ملست ويو غاري أبا أشكالها هو مسكنيتي بقى وينك حدا تراي بعل أنا معتنا ولد ناس نسخ حدا قد رخيبكي تبلا ويو رقيت وعرو حجوم برقات وحكخي حدا يزولد قنام بسائيو كتب الملسة الله يبال دمسن قران كلهم انساتات دما بونو بو طفاه نملس نبود بشاشة أبي إرترا حدا غند شح مخانو تخالو خردو ويلي نزعل لنا إيزو بامسيا بزيد ما شعبيا نتبع سرا 3 ساعات في زعبيو زنبر السراويت إثيوبيا عند حقوق سيرو زدم سوسون زمارخون كاب إرترا زسوغوغوني ملسو من نتطارك تعملو أمبسان إرترا وندما من مسالوم كبرهالي حزبلو أمبسا كساب 3 عمد زملء دمت يوتصنيو مغنياتو غواز من كلو دمت حيال سلازغونه حيل خدل بالو إرتراو دما حدا خلته 3 زملو عدلات هبي مغنياتو دمت خوتصن كلو انتاي كم زغاطم سلازفلط أمبسا عقاباون ميستيراون سلازغونه كغوازن كلو اسرو بچرو اندات فايز غواز إرتراو دما اتقندز لليلو معقاب ميستيريو أمبسا نسألايو بعقل تتصبيو بقودن نداك على مدما نسألايو يتكع إرتراو دما أمس أببأتنايو نداتبهليو بخالق زوكوالم أمبسا نسألايو قد متقعو أبي يتقعون ما سيتقعون أقدميو بلان زوت نتاز حنستا بلان دما قد نتعوت الله كم نبر سقيلو بزي بلان يحللنيو نبري بزي بلان سلزوي قربوت المارك يا سلزونه تيلي بيدو بقرنا وقي أخوب دو تقدو تخل إرتراو دما قدم متقعو أبي يتقع ما سيتقع أقدميو بلان زوت شعو كم زحج ود بشاشا زعفرو زلو عفرام زقاتم بهدات نجيزي يصبه اتقندن وسانن دما نمزا وغاريا كاب وعرو بعصفتات يا تولد وعرو دما حد انبسا تولد حازبولو انبسا مساخله تفولطرو حنت هرامناتو 250 كيلوغرام كم تمزن با وسم الزبل ما حساب النحوارم حقو سيريو كوف زبل إرتراو دما نا أفريقيا زحيل سراويت مسصوارون درعات تانكتاتون مسنفرت خويناتون بحنت وستا عند حقوم سيروز سرقة مخانو كابيني عشل بشاشة نناي درق مروخ أبادولا جمدا موكاسيكال بزابا أبي أبارلاما زلوفلوفو تزارب انتلكمني بحد حق خزازم أبي أحمد انداق عره برهام جولا اندعافره جنرال فيليبوس مقشا بسي حماتيو إرترا أب حدا خوينات انتليا جنرال فيليبوس اتي نحمسان حموشن عمتات نهلاوي استغالة سجقنا جنرال لومي خوينات اللو انداتباهله مقشدي بعبيو بريزيدنت زاكل عشل بشاشا بارلاما كوينات كخفتيلو اندعافره مرا حقر نحموش معالت مقاشو قبل علزيج اكلا هتان زلنا نعقت زرئيو سلازي كوينات يلن تعقستيو لو من صلئي يا حزب تግራይ ዘለዎም صلئي ቶሎ ይዙ ዝግለጽ ንኣብነት ወይለይ ንሓደ ህዝቢ እቲ ህዝብን ታሪኹን ትሕቲ መሬት
سموها تاريخ كوعيتهم ناب زي يوصوه قد كنتو إنا دا يبهل شوكول تسلزخون كوي شوكول زبئي قرني نكس كم زبهل سلزخوني قرني يوم زنخصو عاوزين أزلنا حزي زياتهم زلقوهم قل سبات عبيكم تجمروا وتو تنقل ينقرنا نعمنت زيات عم عردهم زلتفا أنا مالتكم زولناي قدات شرحي تملت أفوزي بزح زي متشونن دي قل رأيوا بارتي ناي سمرت بارتز ولده وعل بريتوريا يقول لك وعل بريتورياس تاع سمرت بارتس أبريتوريا توليدا بعلم زنقرنا زلوي كلالن طعمن قري ومفانا زغور و انترفيو سمرت بارتي زولده وعل بريتوريا هيقولوا وعل بريتورياس سمرت بارت وليدو كلتا نغراو زي نلعل حدا لكا أبريتوريا وسيدهم زتنسوهم بانداتات أوشتهم بزولو باراسايت أوشتهم بزنبرت انسي يمزو مرحواني رم تقرأي تخلت عامت كلتا عامت بتنسينا تمرينا حزم استولدت قن خطولد مسقربت نازفتت انتا إزبهال تحابيني تنسو أمو سب أكيباني والدوخم زبهال اتحوط انسي أوليدو مسبصحه قبل على حزب تقرأي قادو موراد مسجمرو حزب تقرأي نقحلهم أبدا يكون لركوينو سواء كيف كان نمولاد بصحيو تاغزي نسا تقاليعهم كهاديمهم كيدهم مالك سمرت بارت زولده وعل بريتوريا خلو خلو نسي تو عل بريتوريا شرح من وارو فليتنا يقن بعلم وفري سمو مطفات هاللباتشو يبل الحزي انت زيريكم منين من كتفو عاوزي خينقاقه زولو نحدن نمجرشان كتفونا يمكمصو نحدن نمجرشان كندحنينا خنقطم ኤርትራውን ከማ ያኽገጥ ታጽምዶ ቁም ነገራው ነው ዚ ታትመጽ ዝንያ ወሕጅ ንኹልና ጸሪጋ ትኸይድ ያ እንድሕር ዕድል ተዋሂዋ ከምኡ ኸይኸውን ብጥንቃቐ ምርኣይ የድሊ ማለት ለዚ ሓደ ነገር ውዕል ፕሪቶሪያ ዝወለዳ ምዃና ስምረት ኣብኡ ዝተሸርሐት ኣብኡ ዝተኣለመት ማእለማ ምዃና ጻድቃን ብልዓላውነት እንዳመርሖም እንዳማኸሮም በዓል ጌታቸው ንጌታቸው ሒዞም ህወሓት ከፍርሱ ብስራተ ማረውን ይልዎ ምዃኑ የሴፍ ኃይለ ሥላሴ ነጊርና ጌታቸው ትንሽ ቆይ እንዳትነኩት ህወሓት እስኪያፈርስልን ህወሓት ካፈረሰልን በኋላ ግን ጻድቃን ሕልቆ 80 ዝበሃል ኣሎ ገጠር አይደን ቀለስ ትገጥሙ ፈልጦት ሕልቆ 80 ኣትዩ ጣዕ ቀብሎ እዩ ጻድቃን ማለት እዚ ነርተ ሕልሚ ሕዚ ነጊሮምን ኣለው ንሕና እውን ፈሊጥና ያለና ታናይ ፋና ኢንተርቪው ናይ ከላልን ናይ ጣዓመን ዚያት ነግረና ኣውያ ተጠኒሳ ይብለና ኣሎ ብጥንሲና ንመርሓኩም ነርና ክትውለድ ምስ ወለት ግን ኣደባባይ ምስ ወፀት ኸብዲ ምስ ዘፍጠጠ ሰብ ምስ ረኣዮ ተሓቢአን ይጠንስኦሞ ሰብ ኣኪበን ይወልድኦም ዝበሃል ኮይኑዎም እዮም ተቃሊዖም ማለት እዩ ሓደ እዚ ካልኣይ ኣብ ውዕል ፕሪቶሪያ እፍታ ናይ ውዕል ፕሪቶሪያ ግዜ حاسبا انت خوينا وعل بريتوريا انت خوين فطيروا اب سمونه وكل تسمون ددا بارتي فطري ايديولوجي كو ختنبب لك كتمرمر لك ايني واصو كو ختمرمر لك هوحات بمنتاي يفلك كو ختمرمر لك تونا علامه كن هوحاتنا يمطفا سلازونه هوحات كيطفو طرح تيكونس دحر مطفا هوحات كمص زغل انتاي مخانو سلنفلطو سلنردو ቃልስና እዚ መሰረት ዝገበረ ይኸውን ዘሎ ወዝብል ከቅምጥ ደልየ ነዚው መልሱ እንታይ ትጽምዶ ይመልሱ ትጽምዶ ንሕና እውን ብንደልዮ ንሰሙን ብዝደልይዎ ፓራሌል ኮይና ክንከድ እንተኽኢልና ዘለዓለማዊ ዝኾነ መፍትሒ ዝኸውን ብዙሕ ሰብ ክድውለለ ይቀኒ ኣብዘን ክልተ መዓልቲ እዛ ምስ ኣወል ምስ ሕለፍና ለካ ብዙሕ ሰብ ተጎዲኡ ነይሩ ኣፈላላይ ተፈጢሩ ዘለዓለማዊ ዝኸውን መሲልዎ ክፍታሕ ዘይኽእል መሲልዎ
ناتي نا أول نفلالاي تسقم كفتر يخيل يلو سلازة حسابة تقولي إذا نبرة سب كم خمس نبرة إيه فليته عم بيبنا زين ودو صحف النهي يقولني قوم كعهم زجوركم كم زي عندي مسيلنا نيردا كلمة لزول نحنا تسقمين ورنا هاي لا تسقمين ورن تحن حتى تاتي إذا قرب نيرانه مغنياتون السن زلاق زخونه سلز قبرون من تأي زلاق زخون حذي تاكتيكال رهو انت خوينو توحيد مسملسنا نفلالم وندقنا كعيمص انساتا فيش سايكل زي أنا مقراص زل عالماوي كتقبر لك اوف كورس زل عالماوي سيد كاتساني خاتنا بالمالت يكون ግን زي إلا تسقم كلونا يولنا مونغوناي استراتيجيك كون كخل اللو ناي كلتي حزب استراتيجيك ربح هذا الرقاقص وحلول بزخونه منقدي تزنبرن تزلون تتعالي سلازخونه نازي كلنا دلوات بنخونلو تدغاغيفنا خنكد معرو قلوت زلنا خوينا خنكد كنكللنا ايو زين مغبار تن انا زقربن يربح عيني لي اذا امن اي زي انا يربحان زي انا حشايلو زقرب سبنت حليق عن نخمغوت دلويه زي عندي لحقي اي تسقوجهم حجي او تو كوميونيكيشن ون جميرنا يسلا زلنا خصلي صقم يولن ربح خلتي حزب زرغاغصلي نيرو حزي استراتيجيك تزيغيرنايو زلاق انت زي كوين ربح خلتي حزبي اتو حزب صمدو زبحال زلو درجاتات نا تساغره نلعل انت زي كيدو انتايلونا باچا يغيزي غداي انجي عصبنا هنا ايو هنا نابزول كركري اتنا هنا ايو معاذ ነው ምልሶ ግን ናይ ጊዜ ጉዳይ እዩ እንዴት እንደምንዋጋ ያቁናል ለመለ ግደፍዎ እንዴት እንደሚዋጉ ያቋጫዋል እውነቱን ነው ይፈልጥዎም እዮም ትክክል እዩ ስለዚህ ፈልጥዎም እዮም ውን ዝንዕቅዎም ወለክ ተማሪክ ካትማሊ معت دفعن معت سرحتي من قد نسرح نيركا تخوعت نيركا بطم دالكا لقاب معكور تشكيم كاس لقاب سره تخدينكا بطم تقول نيركا مروخ توهابتكا مقولن داولعها تحدر زنوركا مروخ كوميلكا فراري خاص كتو صحيقا هزبو تدناقصيخا مالت يكون كدناقص زخيل حزبي كدناقصون زلوو ጥምረት ናይ ክልቲ ህዝቢ ኣፈላላይ እንተ ኣትይዎ ዓመንጎ ክራክ እንተ ተፈጢሩ ተን ክራክ ፈጥራ ዝኽእል አንብለን ንቐጻሊ ከሳግራ ዘይኽእል አንብለን እንተ ዘይተፈቲሐን እዩ ፀገም ዝኸውን ስለዚ ቶሎ ፍጥነት እውን ክህልዎ ኣለዎ ክልተ ጀሪካን ተሸኪሙ ክኸድ ዝኽእል ሰብ ክልቲአን ሒዝወን እንተኸደ ኣትሕሾ ንምንታይ ተመላሊሰ ክኸደ ክወስደን ይብል كسخن سرحن نخل نجار سريحنا نافتو زمتنا زلو وحجنا مملاس كنا عتقن كلا لناي نزيز ملصو تحسس غير زلو تاصم دون كافتو بوردر حليفه حزم من دفر هذا بصي حلا انا ناب تግራይ ውን ይቶ ባህሊ ይቶ ሕዚ ዓድዋን من دفران يوم ኣብዚ ቀረባ ጽም ደዝ ገበሩ ዛ ብሰበር ዝሕለፍና ናይ ብቕልምት ማሊ ራእይዋ ኢኹም ቻናልና ኣተው عدوان من دفرانيو من دفران تبصيخا كافت بوردر حليف كام اغليل قال لك مالك قريب قال لك انا مسمرا مالك كاتو لوم كاب زلام بس حليفهم عدقرات كاتو لوم نزيو بقع حيل له اغل حيل له ناي تግራይ ውን ባህሊ እዚው መሪሕነት ትግራይ ውን ይሰድ ህዝብ ስለዝኾነ ጸገም ይውል ታናይ من دفرا ሓደ ሰባት ኮመንት راح تكونس دويلهم صرفون ولو نمنتاي دعمو خمزي تقبل صمدو شعبيا خمزي خدالنا ايغله مالي حزت حتو ننبردو نحلو دوس نقندوس تخول عكم يزولنا زلو خطفوا لو من نقل علباچو كحو حد كيمسلو نعنا انه حزب تግራይ کوي بانداتات يوم يلناكو هاجر المعنا بعل باچا زاخلو مرخونياتات ناب جنرالነት ዘብጽሕት ኣብ ኩሉ ቁርና ኢትዮጵያ ዳማት ዝተኸለት መንገድታት ዩኒቨርሲቲታት ሆስፒታላት ዝተኸለት ውድብ ባንዳ ተባሂላ ነቲ ውድብ ኣይኮነን ብመስዋዕትነት ደቂ ህዝቢ ዝመፀይ ነይሩ ተኾነ መመስገኑ
ትውድቡን ትህዝቡን ኒሻን መተሸለመ በእንዲህ እንዳለ በፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ መገደላቸው ታውጆላቸው የነበሩት ጀነራል እየተዘጋጀን ነው ብለዋል። የትግራይ ሰራዊት የሚሰለጥነው ጦርነት ለማስቀረት ነው ሲሉም ተደምጧል። ከቲዲኤፍ አዛዦች መካከል አንዱ የሆኑት ጀነራል አብርሃ ተስፋዬ ድንኩል በትግራይ ጦርነት ወቅት መነጋገሪያ ከነበሩት ወታደራዊ አመራሮች መካከል አንዱ እንደነበሩ ይታወሳሉ። በተለይ ደግሞ ጠቅላይ ኤታማዦር ሹሙ በብልጽግናው ልሳናት ላይ ወጥተው ድንኩል ተገድሏል ብቻ ሳይሆን ተቀብሯል፣ ይህ ደግሞ የተረጋገጠ ነው ብለው እንደነበር አይዘነጋም። ሰራዊት በሁሉም አቅጣጫ ገብቶ ያን ኃይል ሙሉ በሙሉ ደምስሶታል። በዚህ ድምሰሳ 32 የሚጠጋ ከፍተኛ አመራር ተገድለዋል። ወታደራዊ የነበሩ ኮሎኔሎች ተገድለዋል። ወደ 6 ጀነራሎች ተገድለዋል። ከ6ቱ ጀነራሎች ማንነቱ የታወቀው እና በቤተክርስቲያን የቀበሩት አንድ አለ ድንኩል የሚባል። ሌሎቹ አንገታቸውን ቆርጦ ስለወሰደ ማን ከማን ናቸው የሚለው ለማጣራት አስቸጋሪ ሆኗል፣ ግን እየተጣራ ነው። የሀገሪቱ መሪዎች ሾርት ሚሞሪያም የሚሉት ህዝብ እንዲህ ያሉት ንግግሮችን የረሳላቸው ስለመሆኑ ማረጋገጫ ባይኖርም እኒህ ያኔ ተገድለው ተቀበሩ የተባለላቸው የትግራይ ጦር አዛዥ ከሰሞኑ ሲሰለጥን የታየውን የትግራይ ኃይል መርሃ ግብር ላይ ተገኝተው ማብራሪያቸውን አቅርበዋል። እኛ እየሰለጠን ያለነው ወደ ጦርነት ለመግባት ሳይሆን ጦርነት ለማስቀረት ነው ሲሉም ተሰምተዋል። ጸላእቲ ዳግም ኩናት ከይኸፍቱ ዳግም ጀነሳይድ ከይፍጽሙ አሁን ላይ የምናደርገው ስልጠና ጠላቶቻችን ጦርነት እንዳይጀምሩብንና ጄኖሳይድም ዳግም እንዳይከፍቱብን በማለት ነው። ያኔ በነበረው ጦርነት ወቅት በቂ ስልጠና ለማድረግ ጊዜና ቦታ የሚፈቅድ አልነበረም። ካለፉት ስህተቶቻችን ተምረን አሁን ላይ እየተዘጋጀን ያለንበት ምክንያትም ጦርነቱን ለማስቀረት ነው። በቂ አቅም ሲኖርህ ወደ ጦርነት አይመጡብህም። ጠላቶቻችን በየሚዲያቸው ለጦርነት ነው የሚያሰለጥኑት እያሉ ያስተጋባሉ። ነገር ግን ዓለምም የሚያውቀው እውነታም በመተማመን ላይ የተመሰረተ ሰላም የሚመጣው ጠንካራ ኃይል ሲኖርህ ነው። ብቁ አቋም ኑሮን የህዝባችንን ህልውና ለማረጋገጥ ነው። ህዝባችን በሰላም የሚኖረው መሬታችን የሚመለሰውና ተፈናቃዮችም ወደ ቀያቸው የሚመለሱት የራሳችንን አቅም ማጠናከር ስንችል ነው። ጄኖሳይድ የፈጸሙብን አካላት ጥያቄዎቻችንን ደጋግመን ብንጠይቃቸውም የሚሰሙን አልሆኑም የሚሉት እኒህ ወታደራዊ አዛዥ ህዝባችን ማወቅ ያለበት ብቸኛው መዳኛችን ሰራዊታችን መሆኑ ነው ሲሉም አንስቷል። በቅርቡ በተወሰኑ የሰራዊታችን አባላት የቀረበውን የአደባባይ ጥያቄ ተከትሎ ጠላቶቻችን የሆኑትን የምታስታውሱት ነው ሲሉም አንስተው ጠላቶቻችን እንደተዳከምን እንደተበተን ሲናገሩ ነው የሰነበቱት። በውስጣቸው ግን ጠንክረን እንደምንወጣና አሸናፊ እንደምንሆን ነው የሚያውቁት በማለትም አክሏል። በእርግጥ ጠላቶቻችን ከሚለው ውጭም ጠላት ያሏቸው ኃይሎች እነማን እንደሆኑ ግን አልጠቀሱም። ህወሓት አዲስ የተመለመለ የትግራይ ሰራዊት የለም ብሏል። ለአውሮፓ ህብረት ሰሞንኛ መግለጫ ምላሽ ሰጥቷል። 3 ዓመታትን የተሻገረው የፕሪቶሪያው የሰላም ስምምነት መሰረታዊ ጉዳዮቹ እስካሁን ሳይፈጸሙ ቀጥሏል። የብልጽግናው አገዛዝ ጦርነት እየተደረገው እንኳን ቢሆን መከልከላቸው የጦር ወንጀል የሚሆንባቸው መሰረታዊ አገልግሎቶችን መልሼ ያስጀምርኳቸው እያለም ስምምነቱን የመፈጸሙ ማሳያ እያደረገ ከማቅረቡ በስተቀር ያስመለሰው የክልሉ ግዛት የለም። የመለሰው ተፈናቃይና ትጥቅ የሚፈቱ ኃይሎችን በተመለከተ ያሰባሰበው ፋይናንስም እዚህ ግባ የሚባል አይደለም። ፖለቲካዊ ውይይትም አልተጀመረም። ከዚህ ጋር በተያያዘ የአውሮፓ ህብረትና የተለያዩ ሀገራት ከሰሞኑ መግለጫ አውጥተው ነበር። በኢትዮጵያ መንግስትና በህወሓት መካከል ከመጪው ምርጫ በፊት ፖለቲካዊ ውይይት እንዲጀመር የአውሮፓ ህብረትና የህብረቱ አባል ሀገራትም ጥሪ ማቅረባቸው አይዘነጋም። በአዲስ አበባ የሚገኙ 22 የአውሮፓ ህብረት አባል ሀገራት ኤምባሲዎች ከአውሮፓ ህብረት በኢትዮጵያ ጋር በጥምረት ባወጡት መግለጫ በሰሜን ኢትዮጵያና በሰፊው ቀጠና ሰላምን ማዝለቅና ማጠናከር አስፈላጊ እንደሆነ አሳስቧል። የተፈናቀሉ ሰዎችን ከዓለም አቀፍ ሰብአዊ ህግና ምርት ተሞክሮች በተስማማ መልኩ ሙሉ በሙሉ ወደ ቀያቸው መመለስና ተጎጆችን ማዕከል ያደረገ ተአማኒ የሽግግር ፍትህን ጨምሮ በፕሪቶሪያ ከተፈረመው የሰላም ስምምነት ሂደት ጋር በተያያዘ ያሉ ልዩነቶችን ለመፍታት የሚደረገውን ጥረት ለመደገፍ ፈቃደኛ ስለመሆናቸው በማከል ህወሓት ከዚህ ጋር በተያያዘ ምላሽ ሰጥቷል። የትግራይ ኃይሎች ትጥቅ አልፈቱም እንደውም እየሰለጠኑ ነው በሚል ይነሳል። የትግራይ ኃይል እየወሰደ በአፋር እያሰለጠነ ያለውማ ራሱ የፌደራል መንግስት ነው የሚሉት ደግሞ የህወሓቱ ምክትል ሊቀመንበር አማኑኤል አሰፋ ናቸው።
የኢትዮጵያ መንግስት ከፍተኛ የሆነ ጥሰት ይፈጽማል በፕሪቶሪያው ስምምነት ላይ። ለአንደኛው በፕሪቶሪያው ስምምነት ውስጥ የተቀመጡ ግዴታዎችን በአግባቡ ባለመፈጸም የሚፈጸሙ ጥሰቶች አሉ። በሁለተኛ ደረጃ የተከለከሉ ጉዳዮችን በመፈጸም ለምሳሌ ከትግራይ ኃይሎች እየወሰደ በአፋር በተለያዩ ሌሎች አካባቢዎችም የትግራይን የሚወጉ ታጣቂ ኃይሎችን በማሰልጠን በማደራጀት እንዲሁም በስምሪትን በመስጠት እየሰራን ያለው ይህንን ደግሞ ቀጥታ የሆነ ጥሰት ነው። አሁን የአውሮፓ ህብረት ከምርጫ በፊት የፖለቲካል ዳያሎግ እንዲጀመር ያወጣውን ጥሪ በጣም ትክክለኛና ጊዜውን የጠበቀ ይመስለኛል። ጠቅላይ ሚኒስትሩ ከቀናት በፊት በፓርላማ ከግለሰቦች ጋር አደረኩት ያሉትን ስምምነት መሳሪያ መደበቅ አልተስማማንም፣ ማሰልጠንና ማስመረቅም አልተስማማንም፣ ስምምነቱ የታጠቀውን ያስረክባል ነው እንጂ መሳሪያ ደብቆ ማስቀመጥ ወይንም በኮንትሮባንድ ለመግዛት መሞከር የሚል ስምምነት አልነበረም ሲሉ ከሰው ነበርም። የህወሓቱ ሰው በዚህ ጉዳይ ላይም ለዲደብሊው ምላሽ ሰጥቷል። ቲዲኤፍ ውስጥ ያሉ ታጋዮች ስልጠና ማካሄድ ሩቲን ስራቸው ነው። ትግራይ ውስጥ ያሉ ችግሮች ከተፈቱና የህዝቡን ደህንነት በሚጠብቅ መልኩ የፕሪቶሪያ ስምምነቶች ሲፈጸሙ ትግራይን የወረሩ ኃይሎች ሲወጡ ዲዲአር በስርዓቱ እንደሚፈጸም በፕሪቶሪያ ስምምነት ላይ ተቀምጠዋል። እስካሁን ድረስም በእግር ዲዲአር እየተፈጸመ ነበረ። አሁን እነዚህ አካላት እነዚህ ኃይሎች ዲዲአር እስኪፈጸምባቸው ድረስ የወታደራዊ ሩቲን ስራቸውን ነው እየሰሩ ያሉትና አዲስ ምልምል አልሰለጠንም። ሽምባርከ ሱታት ተታተልትና ናይ ሎም መደብና ዝመስል ነርስ ቃጣን ጋነ ብለለኹ ሰናይ ጻንሒት ይጎራሉ